جمعہ پڑھی تاں آئی گئے ہاں جمعہ بازار۔ تاں اچھنے ساتھ ہی بازار وچ لگی گیاں یا رونقاں، عوام خریداری کری رہی ہے سبزی فروٹ نی، کیاں کہ جمعہ بازار جو ہر ایک چیز مناسب ریٹاں وچ ملی جانی ہے۔ ڈڈیالہ مار موجاں۔ اتھا رہسے نا تے عیاشی کرسے۔ نکا سر کھائی اڑیا نا، 150، 150، 150۔ عوام والی عوام ہن جائی رہی ہے بازار وچوں گزری تے۔ توڑ بنے بازارہ تک اساں رش نی صورت حال چیک کری سکنے کہ بنے بازارہ تک رش ہی رش ہے۔ السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ تساں نی خدمت ایک اور برانڈ نیو ولاگ کنی تا حاضر ہوئے ہاں۔ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو ہے، جتھا بھی ہوسو ہے اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو ہے۔ جدوں نیاں بارشاں پینا شروع ہوئی گیاں، اے سیک ساڑی جان کون چھوڑنی پئی ہے۔ جدوں بھی لاسو نا تو دوئے دن پھر اے اپر چڑھی ہوئی ہوسی ہے۔ جب تک نمی ہے نا، اس سیکے ساڑی جان کون چھوڑنی ہے۔ اس دا پورا بوٹا تباہ کری اڑیا۔ کافی دیہاڑیاں سوں بعد اج دھپ نکلتی ہے، موسم صاف ہویا تو صبح نے ٹائم اساں گھاہ کٹیا سی ہے، اس نا رنگ ہن چینج ہویا کیونکہ دھپ ہی اتنی تیز ہے۔ اتھا تاں بندہ پگھلی جانا تاں اے تاں پھر گھاہ آ۔ ناشتہ کرنے سوں بعد اے وی بیٹھی ہے، آرام کری رہی ہے، کیونکہ دھپا تاں اس بہنا کونی ہے، اس جا بہنا او چھاواں ہی بہنا ہے۔ اے باغے چ وی رونقاں لگیاں ہوئیاں، توڑیاں نال پھل لگے ہوئے، تاں توڑی اساں کی گھٹ ہی نظر اچھنی ہے، پتہ نہیں بارشاں نی وجہ سوں پھل سڑی جانے یا کیا۔ تاں توڑیاں اس نال لگنیاں کونیاں۔ تاں باقی ہے اج جمعہ، تاں تساں کی جمعہ بہت بہت مبارک ہوئے۔ آئی گئے اپنے شہر خادم آباد بازار نماز جمعہ نی ادائیگی واسطے۔ اتھے اساں چیک کری رہے ہیں کہ میلاد نا کم شروع ہوئی گیا، جھنڈیاں لگنا شروع ہوئی گئیاں، میلاد نو نیڑے ہی لگی ہوئی ہے۔ 10 تو 15 دیہاڑے رہی گئے تاں اس تو بعد میلاد ہے۔ اپنا اساں موٹر سائیکل چھاواں کھلائی جلے ہاں۔ اج اساں کی جگہ ہور کدرا لبھی ہے، پر ہے کہ چھاواں لبھی گئی ہے۔ اج کل چھاواں جگہ لبھنا مشکل ہوئی گیا، کیونکہ گڈیاں موٹر سائیکل اتنے ہوئی گئے، ہر بندے نی کوشش ایہہ ہونی ہے کہ اساں جیہڑے چھاواں کھلایا۔ اے بلڈنگ ہے، کچھ لوگ اتھا کھلائی جانے، تے کچھ لوگ اتھا بوٹے نے نیچے کھلانے، پر اتھا ایک دو گڈیاں کھلی جان، پھر جگہ کون رہنی ہے۔ اتھا رکشہ بھی کھلتا ہے، گڈی بھی کھلتی ہے، سوزوکی بھی کھلتی ہے، تے کچھ موٹر سائیکل بھی کھلتے ہیں سائیڈاں پر۔ اے جیہڑے اتنے کھلی گئے نا، اے بھی بہت ہی ہے۔ ویسے اتنے کھلنا کون ہونا ہے۔ اج نہ پھیری والیاں بھی گڈی راہ چ ہی لائی ہے۔ آلو آ گیا سستا، تازہ، فریش۔ استاد جی، کیا حال ہے؟ کدے آلو، کدے فروٹ، کدے سبزی، ہر ایک ورائٹی چلی رہی۔ استاد جی، کیا حال ہے؟ استاد بزی ہے اس ویلے بنانے وچ۔ کسا دھری ہے؟ 200۔ سستا آ جی آلو۔ اگے ایہہ ہن ریٹ چاں جاسن ہے۔ تھوڑا ٹائم گزریا نا، تو اس تو بعد آلو ملنا بھی مشکل ہوئی جاسی۔ 100 روپیہ کلو ملیا کرسی، 200 روپیہ، 100 روپیہ کلو۔ ہن ہے کہ 200 روپیے چ دھریے ملی رہیا، تاں عوام واسطے موجاں ہی آں۔ ہاں جی۔ 400 روپیہ۔ پھر وہ ادھی دھری پائی ہوسی ہے۔ عوام آئی رہی ہے، نماز جمعہ پڑھنا سا، اس تو بعد عوام خریداری بھی کرسی ہے، اتھا بھی گڈیاں لگیاں، اتھا بھی گڈیاں لگیاں۔ اس تو بعد اج دھپ نکلتی ہے، جس نی وجہ سے اج اساں کی عوام بھی گھٹ نظر آئی رہی ہے۔ گڈیاں جیہڑیاں کھلتیاں نا، او چھاواں ہی کھلتیاں، دھپا نہیں کھلتیاں۔ اے گڈی کھلتی ہے چھاواں، انہاں کی لبھی ہے دھپے جا، تاں انہاں آخیا چلو دھپا ہی گزارا کرو۔ امباں نا سیزن ختم ہونا ناں ہی نہیں کرنا۔ ایک امب ختم ہونا، دوسرا آئی جانا، دوسرا ختم ہونا، تیسرا آئی جانا۔ ماشاءاللہ اس کی کوالٹی بھی بہت ہی پیاری ہے، صاف ستھرا امب ہے۔ جوں جوں وقت گزرنا ہے تو اس تو بعد امب ڈھینا شروع ہوئی جانا۔ پر ہے کہ امب صحیح فریش، تازہ اور سخت امب ہے، کیونکہ جوں جوں وقت گزرنا امب بھی پولا ہونا شروع ہوئی جانا۔ اے مٹھی ہے سبھا سو ورائٹی، کیونکہ ڈڈار اس پر آئے اور کدھر جائی بھی نہیں رہے۔ انہاں ڈڈاراں سوں ڈر لگنا۔ اے کچھ موٹے جانا، میں موٹا ہوئی جاساں۔ سیب، آڑو، رخمانی، ہر ایک ورائٹی نا موجود ہے اور انگور بھی فل اس ویلے تیار ہے، پکا ہوا ہے۔ یہ جو انگور ہے نا، یہ سبھا سو مٹھا ہے۔ ڈڈارہ مار موجاں۔ اتھا رہسے نا تے عیاشی کرسے۔ ڈڈارہ نی ہوئی گیاں موجاں۔ دیسی کیلیاں نی گڈی۔ اے پوری گڈی کیلیاں نی ہے۔ عوام کری رہی ہے موجاں، چل کری رہی ہے۔ باقی اتھا گڈیاں کھلتیاں ہوئیاں۔ اے کشمیری سیب ہے۔ اے ہوسی وی 100 روپیہ یا 50 روپیہ، 50 تاں نہیں ہون گیا، پر ہے کہ 100 ہوسی ہے۔ سارے بھاپے اگے کھلتے لائناں وچ ترتیب نال۔ انہاں چھتریاں اپنیاں آندیاں ہوئیاں، انہاں بندوبست کیتا ہویا چھاواں نا۔ جس ہے اچھو ہے بھنا رہنا ہے۔ نکے تکی نے دبی گھننا کہ بڑا بندہ اچھا تے پتہ لگا۔ ادھر گل کر، ادھر۔ اچھو نا جلو نا، بند کر دکان۔ دکان بند کرنا کونی ہے۔ تو بند کر نا، تو بند کر۔ میں آیا، کیا ہے گڈی ہے۔ ایسی سبزی فروٹ دو ملسی ہے۔ ٹماٹر، شملہ، گوبھی، ٹنڈا، گاجر، مٹھا بھی آئی گیا، ادرک، اس تو بعد کدو، بینگن، کھیرا، گیا سارا فروٹ۔ اور خان صاحب کیا حال ہے؟ مہینے بعد ہی نظر اچھنے ہو۔ بس کیا کریے جناب، کدے کدے چکر لانا۔ پہلے تو اساں ہونے اتھے سو، ہن بھائی زمان چوک ہونے ہو، ملنے ہی کونی ہو۔ اور سر تے بیٹھی۔ دعا کری اڑیا کرو۔ گرمی تے نہیں اج؟ نہ، نہ، ماشاءاللہ سوہنا موسم ہے۔ کیا پتا، اساں دا پسینہ نکلی گیا اتھے۔ گرمی ہے اج کافی زیادہ، عوام اج گھٹ نکلی رہی ہے۔ ایک گڈیاں والے پاپے اساں کی گھٹ نظر آئی رہے، اتھا پار ہوئی گیا نے رش۔ ٹریکٹر گیا نا تو ٹریفک ساری پھنسی گئی ہے۔ ظاہر ہے ٹریکٹر نکلسی ہے تو پھر یہ گڈیاں راہ پار ہوسن ہے۔ بینگن آ گئے جی تازے فریش اپنے باغاں نے، نال ہی مرچی، نال ہی بھنڈی، نال ہی توری۔ اساں جمعہ پڑھی تاں آئی گئے ہاں جمعہ بازار۔ تاں اچھے ساتھ ہی بازار وچ لگی گیاں یا رونقاں، عوام خریداری کری رہی ہے سبزی فروٹ نی، کیاں کہ جمعہ بازار وچ ہر ایک چیز مناسب ریٹاں وچ ملی جانی ہے۔ اتھا فریش باغ نی سبزی آئی ہے، ٹماٹر، کدو، کریلا۔ اے کہ اساں کی اتھوں کریلا بھی ملی سکنا ہے۔ فریش تازہ جی، اپنے باغ نا، بٹلی نے باغ نا۔ ہاں جی۔ رونقاں بہت ہی پیاریاں لگیاں ہوئیاں۔ نکا سر کھائی اڑیا، 150، 150، 150، بھائی 150 ہے کیا؟ پر ہے کہ انہاں نی آواز آئی رہی ہے 150 نی۔ انہاں نے چنگی جگہ لائی ہے ریڑھی۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ جمعہ مبارک۔ خیر مبارک، سائیں مبارک ہوا ہے۔ خیر مبارک۔ ہن گھراں نی طرف تیاری ہے؟ ہن گھراں نی طرف تیاری ہے؟ گھراں نی تیاری ہے۔ گرمی تے نہیں اج؟ ٹھنڈا موسم۔ ٹھنڈا موسم ہے، پھر موجاں کرو نا۔ اور ہاں، گڈ ہو گیا جی، ماشاءاللہ۔ بازار چ رونقاں لگیاں ہوئیاں۔ ہن پتہ چلی گیا کہ واقعی عوام نکلتی ہے جمعہ پڑھی تا باہر۔ طارق صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ عوام ایک دوسرے کی گلے ملی رہی ہے، کیونکہ اکثریت عوام اس وچ یو کے آلی عوام ہونی ہے، تو پھر وہ ملاقات جڑی نہ کیتی ہونی نا، وہ فرسٹ ٹائم کیتی ہونی ہے، تو ملنا لازمی ہونا ہے۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ صحت ٹھیک رہنی نا؟ اللہ کا شکر۔ اج کل بڑے پھرنے ترنے ہو۔ ہاں، ماشاءاللہ جناب، اللہ نے گھر بھی تکی ہے، عمرہ شریف کری ہے۔ اچھا، عمرہ کری آئے ہو؟ ہاں۔ بھائیاں بغیر ہی؟ ایک ہی دن رہے ہیں ماسٹر صاحب، اس نال ملاقات کرنے سی ٹائم ہی نہیں لگا۔ بہت بہت مبارک نے۔ خیر مبارک۔ جانی تو بہت ہی خوشی ہوئی ہے۔ بس میں یہ دعا اللہ پاک سارے ہی بلایا جناب۔ کیونکہ ہر بندے نی خواہش ہونی ہے کہ میں ایک باری مکہ جاواں، مدینہ جاواں۔ ہاں، مدینہ پاک نی حاضری نصیب کرے۔ جزاک اللہ، شکریہ۔ انشاءاللہ۔ ہن اے سبزی جولی ہے۔ اتھوں آنو آنا، بکسا بھری آنو آن۔ وہ اتھا مہنگا کم ہے۔ مہنگا آ؟ ہاں، اتھا اساں واسطے ٹھیک ہے۔ ہاں۔ اتھا روپیہ ہی کم ہو جانا، ریالاں ہی چونا نا۔ عوام ملی رہی ہے، مبارکباد دے رہی ہے۔ موٹر سائیکل اچھنے ساتھ ہی بازار چ رش ہوئی گیا، کیا ہے کہ اس نی وجہ سے ٹریفک جام ہوئی جانی ہے۔ گڈی موٹر سائیکل سے اچھنے نا، پھر راستہ رہنا کونی ہے جب تک وہ نکلی نہ جان۔ تو اور بنڈے بازارہ تک اساں رش نی صورت حال چیک کری سکنے کہ بنڈے بازارہ تک رش ہی رش ہے، عوام ہی عوام اور بندہ ہی بندہ ہے۔ اے ایک اور گڈی لگی سی ہے، تو لازمی اتھے رش ہوسی ہے۔ باقی کیا اساں کی ٹوری پھری تے بازاراں نی صورت حال چیک کرایا، عوام خریداری کری رہی ہے، سبزی دا، فروٹ نی۔ اے ہے کہ بازار وچ ہر ایک چیز مناسب ریٹاں وچ ملی جانی ہے۔ ماشاءاللہ، اج چٹا سوٹ پیا وا۔ چٹا سوٹ پایا ہوئے نا، ملنا ہی نہ۔ تساں وی چٹا پایا، مبارکاں ہوئے۔ میں پھر ملنا پیا، سوہنا ملنا پیا۔ میں ملنا آنا جناب۔ نسنے جلنے ہو۔ اس جگہ ہو، ادھر آ رہے ہو، جگہ سو مالے نسنے پیا، سبزی فروٹ بیتی نہ جائے۔ میں ادھر لونا ہے، تساں کی۔ پھر ادھروں آئے ہو تے۔ میں ادھر آیا ہاں۔ اور صحت پاک ٹھیک ہے نا؟ اچھا، ٹھیک ہے۔ دعا۔ اور سناؤ؟ ٹھیک۔ اے اپنوں موسم بارشاں دا بنی ہے دستی ہے۔ کافی دیہاڑیاں بعد دھپ نکلتی سی، تے ہن پھر چلو، اچھی گل ہے۔ چلو، اے وی اللہ نظام ہی ہے۔ ویسے بندہ ترسنا ہے کہ اس مہینے جو عوام نیاں موجاں ہونیاں، منگیاں بغیر ہی بارش لبھی جانی ہے، منگنے نی ضرورت ہی نہیں پینی۔ او لو جی، ہن تاں بازارے ہی آئی گیا ٹریکٹر، تاں ہن لازمی بازار وچ رش ہوسی ہے، لازمی۔ کیا حال ہے؟ اوئے ہوئے ہوئے، اپنا راہ دتا ہے گڈی کی، انہیں کی بیک کرنا پئی گیا۔ انہاں بازاراں شور دتا۔ بہت زیادہ رش ہے جی، بہت ہی زیادہ رش ہے بازار۔ جیسا کہ تساں بایا ہے کہ بازار چ اگر ایک گڈی لنگھی جانا، تاں پھر پوری دیہاڑ لگی جانی ہے اتھوں نکلنے وچ۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ جزاک اللہ۔ صحت ٹھیک ہے۔ انگلینڈ گیا سو؟ اتھے ہی سن جمعہ پڑھیا نے ہن۔ اے جمعے رونق ہونی ہے۔ ٹھیک، جزاک اللہ، شکریہ۔ مبارک نے۔ جزاک اللہ، شکریہ۔ ملک صاحب گئے سن انگلینڈ، اتھوں واپس آئے، انہاں نال ملاقات ہوئی ہے، تو وہ آخی رہے کہ ویڈیو بہت ہی پیاری بنانے ہو، خاص کر تاں اے جمعے نی ویڈیو۔ اتھا اے ہونا ہے کہ بندہ اپنے پیاریاں نال ملی جانا ہے، ملاقات کری کنا ہے، کیونکہ اس جمعے چ ہر ہی بندہ آیا ہونا ہے، اپنے کسا کسا پیارے نال بندہ ملی کنا ہے۔ خیر مبارک۔ اور سناؤ، صحت ٹھیک ہے نا؟ ٹھیک ہے۔ سو اپنی صحت نی سناؤ۔ موسم پیارا ہونا جانا، بارشاں دا موسم بننا پیا دوبارہ۔ کافی دیہاڑیاں سوں بعد اج دھپ نکلتی سی، پر دوبارہ ہن موسم بنی گیا بارشاں آلا۔ رش ہوئی گیا بازارے وچ۔ ادھر جیہڑی عوام نکلے، اور ڈائریکٹلی اتھے ہی اچھی تے کھلنی، اور کدھر جانی وی کونی ہے۔ کیونکہ اتھا ہر قسم نی ورائٹی انہاں کی ملی سکنی ہے، اک گڈی پروں فروٹ وی ملی جاسی ہے اور سبزی وی ملی جاسی ہے۔ جیہڑا جیہڑا انہاں فروٹ چاہیے نا، او لازمی انہاں کی اتھوں ملسی ہے۔ ادھر ساری عوام آئی رہی ہے جمعے آلی۔ جمعہ پڑھی تے نکلی رہی ہے باہر گڈیاں تے، موٹر سائیکلاں پر اور پیدل ہی۔ اس گلی وچ لازمی رش ہونا ہے، ہور کدھرے ہویا نہ ہویا، اتھا لازمی ہونا ہے۔ رش نی صورت حال نہ صرف ادھر بنتی ہوئی ہے۔ کی حال ہے؟ سر ٹھیک ہے؟ جمعہ مبارک۔ ادھر بھی بہت ہی زیادہ رش ہے۔ ادھر تو پوری گڈی آئی ہوئی نا سیباں نی۔ خاص کر ادھر اس جگہ۔ ٹھیک ہو؟ اس گڈی وچ اچھی کوالٹی نا فروٹ ملی رہیا، تو سو ساری عوام اتھے ہی آئی ہے۔ داند وی جائی رہیا اج دوڑنے واسطے۔ جائی رہیا کہڑی جگہ؟ دیول۔ دیول داند دوڑنے سے جائی رہیا۔ ہن اگے رش ہوئی گیا، ٹریفک جام ہوئی گیا۔ اس تو بعد داند ٹرسی اگے تے دوڑسی دیول جائی دا۔ دو داند جائی رہے جی۔ عوام والی عوام ہن جائی رہی ہے بازار وچوں گزری تے۔ دوبارہ رش ہوئی گیا بازار وچ۔ تے عوام اندر پڑھی رہی سی سلام، ہن سلام پڑھی تے باہر آئی رہی ہے۔ ہن ایک اساں نے خریداری، جیہڑی چیز انہاں کی چاہینی ہے، او چیز گھنسن تے چلے جاسن۔ اللہ نا شکر، تساں سناؤ، صحت ٹھیک ہے؟ مبارکاں ہون جمعے نیاں۔ خیر مبارک ہوئے، تساں کی مبارک ہوئے۔ اج گرمی شرمی نہیں نا اتنی؟ گرمی ہے سی، تو ہن موسم دوبارہ اپروں بننا پیا۔ اپروں ٹھنڈا ہونا پیا ہن۔ جمعہ ٹھنڈا ہوئی گیا۔ جس ویلے اندر گیا سا، اس ویلے بالکل ہی بادل ہے ہی کون سا۔ بارشاں دا موسم اچانک ہی بنی آیا، پتہ لگنا ہور گھنٹے وچ بارش ہوئی جاسی اتھے۔ باقی ہن تیاری ہوئی گئی ہے گھراں نی طرف۔ سورج دوبارہ باہر نکلی آیا تاں بازارے چ ہوئی گئی ہے گرمی، تاں عوام ہن ساری نسنی پئی ہے گھراں وچ، کیونکہ بندہ تاں رہیا کونی اتھے۔ تاں اس عوام اتھے کیا کھلنا۔ باقی میلاد دیاں تیاریاں وی بڑیاں زوراں شوراں شروع ہوئیاں۔ پار تساں چیک کری رہے ہو کہ میلاد نے جھنڈے لگی گئے۔ آلموسٹ انہاں سارا لائی اڑے۔ اپنے بازار اس چلے جاؤ، اتھا وی روڈاں وچ سارے جھنڈے لگی گئے۔ اور تساں 12 دیہاڑیاں بعد میلاد ہے۔ بارشاں بس موقع دین تاں اے تیاریاں انشاءاللہ، انشاءاللہ جنوں پچھلی واری سوں وی زیادہ ہوسن۔ باقی اگر اج نی ویڈیو دوران کسا قسم نی غلطی کوتاہی ہوئی ہے تاں معاف کرے، تاں بہت جلد تساں نی خدمت کی نویں ویڈیو حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔